السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا سارے دوست بالکل ٹھیک ہوسو، خیر تے خیریت نال ہوسو۔ اچھا دوستو، اڄ دی ویڈیو چ نا میں تہاکوں گاؤں دے گھر ݙکھیساں، ٹھیک ہے نا؟ پہلے تساں ݙٹھے، ٹھیک ہے نا، گاؤں وچ کیویں گھر ہوندے ہن، جھوپڑیاں بݨیاں ہویاں ہوندیاں ہن غریب لوکیں دیاں، ٹھیک ہے نا؟ تے گاؤں دی تھوڑی جئی میں تہاکوں سیر کرینداں، اپݨے گاؤں دا نظارہ کروینداں، ٹھیک ہے نا؟ تے اے اڄ دی ویڈیو ٻہوں ہی زبردست ہے، ٹھیک ہے نا؟ تے چینل کوں سبسکرائب لازمی کرݨے، تے ویڈیو کوں لائک شیئر لازمی کرݨے، ٹھیک ہے دوستو؟ تے ملدے ہیں ول اڳلی ویڈیو چ۔